الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال رسول الله صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل يا رسول الله ومن يأبى قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى أو كما قال رسول الله صلى الله عليه وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى ميام أهل من سنغي باي فلسنغ نسيغي بيان دي هرم ಯಾಮ್ನ ಲೈಬಕ್ ಥೀಖರವ ಅಲ್ಲಾಹ್ ಅಮಸುಂ ರಸೂಲ್ಗಿ ಬದ್ದುವಾ ಫಂಗ್ಬ ಅದುಗುಂಬ ಮಿಯೋಯ್ ತರುಕ್ಕಿ ಮತಾಂಗನ್ ಯಾಮ್ನ ಲೈಬಕ್ ಥೀಬ ಅಲ್ಲಾಹ್ ಅಮಸುಂ ರಸೂಲ್ಗಿ ಬದ್ದುವಾ ಫಂಗ್ಬ ಅದುಗುಂಬ ಮಿಯೋಯ್ ಅದುಗಿ ಮತಾಂಗನಿ ಗಸಿಗಿ ಬಯಾನ್ಗಿ ಹಿರಂ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دگی روایت میں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے ہائے ستتن میوئی ترو یام نمنتا سی عمل کی نیتتا سی اتو پدسو یوہنب کی نیتتا سی یام نمروئی بوافم میوئی ترو لعنتهم ولعنهم اللہ ميوي تروكي متحدة نبي أي نسول عن التوريمي نبي أي جي ماي جي دقي بدواني أما سوم الله نسو بدوا توري إمو أي كوي جي نبي كدين مكي سردار نبي بمو صلى الله عليه وسلم رحمة للعالمين ميوي بكدين مك عالم كدين مكي دمكة رحمة سيم لغا ثارك خريمي مها نهكت بدوا تو بهوندي بدوا توری سی کی مرم کرینو مان توری با تھبک ادو یامن ساتھی گھر با تھبک ویرم ننی مان کھلی با واکھل ادو یامن پھت با واکھل ویرم ننی ادو ننی بدوا توری سی اللہ نی رسول نحانی با ای نسو بدوا توری اما سن اللہ نسو بدوا توری میوئی ترو کی متھکتا ادوی متون دا اللہ کی نبینا وفم سی چیتھن بگی دمکتا امک کا وفم مہائری وکل نبی مجابن ہر نبی کی دعا اللہ نے قبول توی نبی نہ تھنگت پا خود ادو اللہ نے لیم نہ مانگھن دے نبی نہ بدعا تو ردی اللہ نے لیم نہ مانگھل گنی را آئی بدی اسی کی بدعا سی سوئی درمی بدعا دو مانگون دا پڑی ردن بدعا فنگ دمی می ادو مانگائی دا تنسی لیل بگم دروی ماگی دمکتا دنیا دا سو بربادی نی آخرت دا سو بربادی اہان با منتا سے المکذب بقدر اللہ اللہ دی تقدیر بو تھا جدری بمیشت اللہ دی تقدیر بو تھا جدری بمیشت تقدیری ارتھا گھنگا سے تقدیر کریبو کوئی تقدیر کی ارتھا ایفوئی لون دا سملب نہ ہائے بدہ پلاننگ توبا یوں مما ممن چنگ با یوں مما سادری گئی مما گہان پلاننگ توبا نی یوں مسی مطول کیا سانی یوں مسی کھٹی کیا ہاپ کنی مکھوم کیا اوئی گدمو کمرہ کیا اوئی گدمو تھوم کیا اوئی گدمو سمئی نا کھن ندرو ادوئی مطونگ دا نیابا انجنیار نا میب کرا ایک لگ مطونگ دا یوں مہوگت لیسی
يوم هودرينغي ممانع هان بلانين تاوي أدو ما هاي جنا الله رب العزت نا دنيا سي سيم درينغي ممانع دنيا سي دا كاري كاري ويجاني كرم هاينو ويجاني كاري كاري ثا غدامو مي كيا لاكني جنة تمي كيا تشانغني جهنم تمي كيا تاغني نيبا كيا بوكني نوبي كيا بوكني سمايتنا دنيا هو بدينا لوي فاوغي ويركتب خدين مكادو الله انا مهاكي إلين ني متومينا إيرانا لوحة محفوظة ثمهرم لوحة محفوظة إيران ثم كيبدو أدوكي متومينا دنيا سيدا فيصلة ويرينا أدوكو كوي تقدير إخوين هاي درني لاي وقت إيكي باين الله نا دنيا سيم درينغي ممانغ دا دنيا سيدا كري كري ويغني هاين سيمن ثم كيبدو أدوكو تقدير كوي أدوكي متومينا دنيا سيدا فيصلة ويرينا هاي با الله نا بلانين تورن سيمن ثم خريبا فيصلة أدو أدوبو يادريبا مشك أدو مهاكي متكتا الله مسوم رسول جي لعنت ني أدوكي مي أدو مسلمان سنكتي مرم دي مسلمان أما وين بيد مكتا الله جي تقدير دا إيمان ثم بمتهوتا آمنت بالله جي فرستريتا والقدر خيره وشره من الله تعالى هاي بم وفم ياوبني افبا فتبا خدين مك الله نے سیم بنی اللہ کی مائی گئی دگی افبسو اللہ نے سیم بنی فتبسو اللہ نے سیم بنی ادوگا اللہ نے ہاری با افب تو فتب دگی ہی ادو تقدیر سے تھا جدری بم یو ادو ما مسلمان سنتے مسلمان نت بتا ردی اللہ مسوم رسول دی لعنت پھم پھم تھوک ترو پھم پھم تھوئی ادو نا اللہ کی نبی نہاری با تقدیر بو اللہ کی فیصلہ بو تھا جدری بم سک انکار توری با مشک ادو اللہ کی مائی گئی دکی سو لانت نی اللہ کی رسول کی مائی گئی دکی سو لانت نی مہاک افبا اوئی رو روئی سی احان بنی مرم ادونا ادو دکی ہنگ نبگی دمکتا کری متھو تارے اللہ کی ہر فیصلہ دا راضی ہوئی متھو تارے اللہ کی تقدیر دا ایمان تھم با متھو تارے انیسو بنا وزائد فی کتاب اللہ اللہ کی کلام پاک قرآن کریم کی منوں گا مسا کی مائی گئی دگی اہین بوا ہب چل لی با اللہ نہ تھر کھرب قرآن سے اسی دگی لوتھوک بسو یاد رے ہب چل بسو یاد رے جو متھو تاب خدم مگا دو قرآن پاک کا اللہ نہ تھر کھرم آیات امسو ہل ہل بیار روئی واتھل بسو یار روئی اڑتھاسو ہل ہل بیار روئی واتھل بیار روئی اسا کی مائی گئی دگی اللہ کی کلام دا قرآن دا اہل بوا ہب چلی با ادو کی مسک ادو کی متھک تسو اللہ مسوم رسول کی مائی گئی دگی لعنت نی اللہ کی نبی نسو بدعا توری اللہ نسو ادو کم بمیو اسی کی متھک تا بدعا توری ادو نا اللہ کی کلام کی وافم لاتو متم دا یام نا چکسن نا جو یاو بدو ادو تہائی با ادو دگی ہے واتھل بسو یادے ہنجل حل بسو یادے چی انیسو بمینی أهم سوبا والمتسلط بالجبروت يذل من أعز الله ويذل من أذل الله أدوكم با ظالم ننتو أكن بنا ننتو ويبا أدوكم با ظالم ننتو اللهنا عزت بيك ربم يوي سنبو بي عزت توبا أما سن اللهنا چوفل ربم يوي سنبو عزت بيبا هذا دي الٹا ثبت توبن انصاف تو دبا انصاف تو دبا ننتو مساگی منمانی دا چت با ادو گمبا ننتو ادو گی متھک تسو اللہ نسو بدعا توری اللہ کی نبی نسو بدعا توری سی گی چوراک پار تھا ننتو کھک تا ہائر روئی سی انصاف تو دبا می ہائر روئی اصل دی سی دا انصاف تو دبا دنیا با اولی سی ننتو اوئی درگا سو کری گمبا مما مپا وی بتا ردی مما مپا نا مچا دا انصاف تا بتا ردی ما گی متک تسو اللہ کی لعنت پھنگ دو یا کری گمبا کھلکی احل لمن موی مرگ بی پھل پو بمی بیچاری کری گمبا انصاف تا دبی دا نا انصاف تا فیشلا تا بتا ردی ما گی متک تسو اللہ مسلم رسول کی لعنت پھنگ دو
ادونا نينثاو اوجسنو ماما امپا اوجسنو فولاكي بيچاري اوجسنو پنچايت اوجسنو كيسي بي مي اوجسنو كناغوم بنا انصاف تو دبتار دي ظلم تو بتار دي ماغي متھک تسو الله مسو رسول دي ماي گئی دگی لعنت سيدي هين بيت ان بت متھو تا سي كيا سوره ما اهم سورمي مريسو بنا والمستحل لحرم الله الله نا حرام تو خرب پوسک سنگو حلال سمجي با دنيا سيدا الله نا پوت خر حرام تو سي سي تو گن سي سي تو گن سي سي تو گن الله نا حرام تو خرب پوسک سنگو اي کوئی نا عيسى گي مائی گئی مائی گئی دگی حلال سم با حلال سمجي با خودم وینا متم منگا گی نماز سے سون با کرینو فرض نی الله گی حکم نی سے کنا گوم ہائی رونے نماز سون درسو یائی سیگم با واسو لے یم یو تھک پسی حرام نی جوار سان با حرام نی نساء سجن با حرام نی کنا گوم نہ حرام وے با تھبق ادبو کنا نہ ہائی مسے یو تھک پبو حرام نی جوار سان بو حرام نی سومے نہ ہائی دو پتار دی کھل بتار دی الله نا حرام تو بپوت کو حلال سمجی بتار دی ادو گم با مسک ادو گی متھک تسو الله نا سو بدوا توری الله گی نبی نا سو بدوا توری سوئی درمی تم تاک بدما منگا سو بنا والمستحل من عترتی ما حرم الله الله گی نبی صلی اللہ علیہ وسلم نہاری با ایگی خاندان امسون ایگی ایمون منون گی دمکتا الله نا حرام تو خرب دو ادوگی حرام تو خرب پوسک ادوگو کنا گم بنا ایگی ایمون منون گی دمکتا حلال تو بتار دی ما گی متھک تسو اللہ مسون رسول گی مائی گئی دگی لعنت نی خودم وینا اللہ گی نبی گی ایمون منون گو عزت پی بسے ای کوئی گی اتھک تا فرض نی اللہ گی نبی گی ایمون منون گو چاو نکھل با عزت احترام تو بسے سی ای کوئی گی ذمہ نی ای کوئی گی اتھک تا فرض نی اللہ کی نبی کی ایمون منون کی متھک تا اواب پی با حرام نی کنا گم بنا اللہ کی نبی کی خاندان دا اللہ کی نبی کی ایمون منون دا اواب پی بتار دی ما کی متھک تسو اللہ کی لعنت نی اللہ کی نبی کی ایمون منون کی متھک تا صدقہ چا بسی حرام نی زکات پی با حرام نی کنا گم بنا اللہ کی نبی کی خاندان دا صدقہ پی رے زکات حلال تورے ادو بتار دی صدقہ حلال توری با زکات حلال توری با میہ دگی متھک تا اللہ مسوم رسول دی مائی گئی دگی لعنت نی اروی با تروک سو با سیام نہ کھن تھنی گائی وافم نی تروک سو بسی وَتَّارِكُ لِسُنَّتِ نبی ای گی سنت کو تھا دو ایبا میوئی سنگ ادو گی متھک تسو نبی ای گی مائی گئی دگی لعنت نی امسون اللہ گی مائی گئی دگی سو لعنت نی کری نوہائے رسی بہبتا ہو برا اللہ گی نبی گی سنت کو تھا دو لیبا اللہ گی نبی گی سنت کو تھا دو لگا پنسی لے لیبا میوئی سنگ ادو گی متھک تا اللہ نسو بدعا توری اللہ گی نبی نسو بدعا توری یا امن لو ہر وافم نیسی کی وافم سکھا اللہ کی نبی کی سنت اسی دا وافم کھر لئی رہے کرم متم دا لعنت پھنگ دا اوری مو اللہ کی نبی کی سنت تھا دو پگی موونگ سی موونگ کھر لئی رہے اہان با موونگ اللہ کی نبی کی سنت کو او بو ہلا توبہ ہے سستی توبہ سستی توبہ نے تھوا سا جندبہ لائی ٹھوک پا اسیسو اللہ کی نبی کی سنت کو تھا دو پتہ لائی ٹھوک نا سستی دا اللہ کی نبی کی سنت اما بو تھا دو پا اما نا سی سنت نی ہے تو درسو یا اپو نی سنت تبو عمل تو بہو نبرا کریم کتھا ہی نبا سنت کو ہلکا سمجھی با کنا گم بنا اللہ کی نبی کی سنت اما بو کریم کتھائیں بتار دی می ادو اسلام دگی خارج نی اسلام دگی تھو کرن عمل تو دب دو نہ تونگان بوانی سستی نہ عمل تو دب دو نہ تونگان بوانی کری گم با کریم کتھائیں بگا لوئن نا سنت تبو عمل تو بہو نہ برا انکار گا لوئن نا تو بتا ہائی بتار دی ما گی عمل ادو
كافر ويهن بعمل ني ما نهاي بواهي أدو كافر ويهن بواهي أسيسو الله جن بيجي سنة ثادوك بدا ثادوك بدي موعا من أهم سو بنا حضرت شيخ عبد الحق محدثي دهلوي رحمة الله عليهنا حديث أسيجي متان دهاربا الله جن بيجي سنة بوثادوك بهاي بدي سنة موكة دا سين بوثادوك با سنة موكة دا هاي دخانه دنا فجر کی فرض رکعت انی کی ممانگ سنت رکعت انی سول بدو سنت موقع دانی ظہر کی فرض رکعت مری کی ممانگ سنت رکعت مری متونگ سنت رکعت انی سنت موقع دانی مغرب کی فرض رکعت اہم کی متونگ سنت رکعت انی دو سنت موقع دانی عشاء کی فرض رکعت مری کی متونگ سنت رکعت انی سول بدو سنت موقع دانی جمعہ کی فرض رکعت مری انی کی ممانگ سنت رکعت مری سنت موقع دانی فرض کی متونگ سنت رکعت انی سول بدو سنت موقع دانی ادوگا روزا تھا دا روزا تھا گی اروی بترا نی دا اعتکاف ہم بادسو سنت موقع دا علل کفایا نی بدی علل کفایا ہے بدی خلق ادو گی محلہ ادو گی می امن اعتکاف ہم ہرسو ادائی اوکی نی ہم بدی متھو تائی سنت موقع دا ہاری با سنت موقع دا سنگ سے ای کھوئی نا کھنگ نا کھنگ نا تھا دو پتا را دی می ادو گی متھو تا اللہ امسن رسول گی لعنت نی سی میوی مترک سو حرم سو حضرت اروی بطرق سو بسیدہ ایک کھن تھا سیا با کری گمبا سنت موقع دا اما کھنگ نا تھا دوک بتا ردی ما گی مدھک تا اللہ اما سن رسول گی لعنت پھنگ بتا ردی پھرس تھا دوک لی بمی ادو گی مدھک تا کیا کن با عذاب لاکنی ایم سنت موقع دا سیدی اہم سو بتا کنی آبا اہان بدا پھرس نی انی سو بدا واجب نی اہم سو بدا سنت موقع دا نی حضرت مسلمان ای کوئی نہ فرض کی واکھل کھل لبرا نہ واجب کی واکھل کھل لبرا سنت موقع دا دی تھا نہ تھم ہر اسوک یام نہ ای کوئی نہ اللہ کی نا فرمانی تورگا ای کوئی نہ دنیا دا نونگائی نہ ہنگے سے سی فاوا اللہ کی اچو برحمت نی اللہ کی اچو برحمت نی اللہ کی عذاب ای کوئی نہ دنیا سے نازل توہن بدا کری ای کوئی تنگ دا حل لیمو اللہ کی عذاب نازل توبے دمکا ای کوئی نوئی نمک نہ ادو دی تھوران تو ہرن ہوجی فاو بد دنیا اسی دا ای کوئی مسلمان نا شانتی کی ساتھ تک ہر کھج ہنگ بنگ املی سے سی اللہ کی اچو بتھو جال نے نکھن نت بتا ر دی نہن نا ای کوئی کی گناہ کی مرم نا عذاب لاکھ ردم ای کوئی دی تھک ای بھائی چا سنگ اہل من سنگ یام نہ کھن دسی دنیا کھرنی کی پنسی نی دنیا ددی گناہ گار سو نیک کار سو نوئی نہیں کھنی نوئی نہیں پنسی لین کھنی لیکن ہیں حشر کی میدان دا قبر دا دی کنا سو ہنگ بنگم لوئی عمل تاو بمیوئی سنگتنی ہنگنی با حشر کی میدان دا کنا سو ہنگ بنگم لوئی عمل تاو بمیوئی سنگتنی ہنگنی با ہیں جہنم دا گی ہنگ لگا جنت تا چنگ دوری سے ہیک تا چنگ دا بنت تے جنت تا عمل تاو با ایمان والا میوئی سنگ ادو تا نی جنت تا چنگ دوری با ای گی من مانی دا پنسی لے لگا نتے ہیک تا جنت تا چنگ بنگم گدا ہوئی سنگ بائی بن سنگ سنت موقع دا تھا دوک پدا اسوک یامن اللہ عمد سنگ رسول گی لانت پھنگ بتا ردی فرس نانتوک پدا تھا دوک پدا کیا یامن اللہ گی لانت پھنگن ادو ای کوئی سے اللہ عمد سنگ رسول گی لانت پھنگن برو اسائے ہائے حرمی نبی کی بددعا خودنگ مک دعا خودنگ مک اللہ نے قبول تو بھی ای خوئی سے اللہ کی نبی کی بددعا پھنگنگ برو کنا سو پھنگنگ دے آبا کنا سو پھنگنگ دے کری گمبا اللہ مسلم رسول کی بددعا پھنگنگ دے بتا ردی نسیدگی نیت تو ارادہ تو نسیدگی پنسی چپا اللہ مسلم رسول کی اپام بد پنسی لے ندی ہے نیکوئی ارادہ تو رسل بے انشاءاللہ ارادہ تو بکھت نے یارو ہے اللہ مسوم رسول کی اپام بدا پنسی لین بہائی بسے الائی لائی بتھبق نتے یام نلو ہر بتھبق نتے اللہ مسوم رسول کی اپام بدا پنسی کرم بپوت نا ایبو لیل حل گنی ایمون دا یاوری با ایمان ادو کی پوار نا لیب پنسی لیل حل گدوری ایمون دا یاوری با ایمان ادو کی پوار نا ایبو اللہ مسوم رسول کی اپام بدا پنسی لیل حل گدوری می کری گم با ایمون دا یاوری با ایمان اسی سول بتا ردی کئی دا انہوں دا اللہ کی حکم ایل بنگم لوئی نبی کی سنت تا عمل تو بنگم لوئی مرم ادنانی احان بدا ایمان تا موحائری دا ای کوئی نہائی ری ایمان کی محنت تی غیر کی دمکتنی ہے ای کوئی نہائی ری ابا ایمان کی محنت تی غیر کی دمکتنی ای کوئی دی ایمان والا نی
إيمان ولا أويرة دي متى معاكي نماز سول بعمر دريب كاريجين إيمان ولا أويرة كا سنة عمل تاو دريب كاريجينو إيمان ولا أويرة كا غنا ثادو بعمر دريب كاريجينو أهان بدأ إسحاق وهاه تشمبو كم ثاو تاي أدوه متى عند ميكي سومان سيد كنيم إسحاقي هان سومان سينغانسي أدونا أهان بدأ إيمان تمبو ثاو تاي أدو غني إيمان مضبوط أويرة غني عمل فدين مك عمل تاو بعمر غدا وريش أدوكي دمكتاني جماعت تثوه هاي شيء جماعت تثوك بتاردي إيمان تازه ويركني إيمان مزبوط ويركني إيمان مزبوط هو بتاردي كنا نسوا مكوت بايرن تشينب مثاو تاروي أذان كي خنجر هيك تابعها مها هيفهم تلايبن أمروي توم دنا هيف دنا لايبن أمروي دنيا كي ثابك ثورم سورة لايبن أمروي ما كي إيمان أدونا مسابو بايرن كات مسجد ياونا بورا آدم كنا نسوا رول بمثاو تاروي دمي باي جاسين بحاب تاسي أوجيك بحاب تاسي متم لايتره الله علم بين ده وجيك أي كوي ثوا سي إن شاء الله إسحاقي كنسي سيم نبغ هو نهورسي الله أنا كورك تري ميدا الله أنا كورك بمو متم ده كنا أنا سو ثين بعم لوي بيسا لوبا أنا سو أي بو ثين بعم لوي أي كوي إتو إيشا أنا سو أي بو ثين بعم لروي كاي ده هاب لغة بورن جت ثي دوي ثونا بورن جت خروي نهاي ركت دوي أدونا عمل تاو بهورسي أبا إن شاء الله الله أنا أي بو سو ميام كدين مك سو عمل كي تاو كتبين بيسن وآخر دعوانا أن الحمد لله رب العالمين Thank you.